مسجدون ڪي خبر نهين، مجهي مندرون ڪا پتا نهين. مجهي مسجدون ڪي خبر نهين، مجهي مندرون ڪا پتا نهين. ميري عاجزي ڪو قبول ڪر، ميري عاجزي ڪو قبول ڪر، مجهي اور درد و ملال the, ڪي ڪام آ ڪسي ڊوبتي ڪو اڇال the. هن کي الائي ڇو دل ۾ پڪ ٿي وئي ته منهنجو اڄوڪو پهريون گراهڪ اهو ئي آهي. هي هن جو پسنديده ٽائيم هو. هو سج لهڻ کان اڳ پکين وانگر پنهنجي ڪکن ۾ موٽڻ چاهيندي هئي. گهٽيء ۾ ڪتن جا ڌڻ هئا، جيڪي هڪڙي ڪتيء جي پويان قطار جي صورت ۾ وڃي رهيا هئا ته ڪٿي ڪٿي ڪجهه ڪتا ڪني پاڻيء جي دٻن ۾ وڏي زبان ڪڍي گرميء ۾ سهڪي رهيا هئا. گهرن جا دروازا بند هئا. هوء جيئن ڪجهه ويجهو ٿي ته هن کي هٿ جي اشاري سان گرين سگنل ملي ويو. هن جي دل باغ بهار ٿي وئي. اڄ هن کي گهڻو رلڻو نه پيو هو. هن جو گهڻو تڻو ڪم موبائل فون تي هلندو هو ۽ هاڻي ته هر روز موبائل فون جي نمبرن ۾. مين اس سي پهلي شريڪ هوتا رها هون اور اس سي پهلي يه ايڪٽيوٽي جو هي يه مين پهلي دفعه اس ڪو مين ني آبزرو ڪيا هي ڪي ڪلام پيش ڪيا جاتا هي پهر اس ڪو تنقيدي نظر سي ديکا جاتا هي شاعري ڀي ڪهاني ڀي هم ني ديکا تو يه بهت هيلدي ايڪٽيوٽي هي اور يه وو ايڪٽيوٽي هي جو مين پنجاب ۾ مس ڪرتا هون هماري پاس ڪوئي ايسا پليٽ فارم نهين هي جهان پر اس طرح سي تخليق ڪارون ڪو ڪسي ايڪ پليٽ فارم پي اڪٺي هون پهر ان ڪي فن ڪو اس طرح سي تنقيدي نظر سي ڀي اور اس ڪو پريز ڀي ڪيا جائي اور دوسرا سب خوبصورت لوگ سب ني بڙا اڇا خوبصورت ڪلام پيش ڪيا. ڪائي ڏسان نظر نٿي اچي. اهي جيڪي وجودي جيڪي آهن وارتائون. اهي جيئن فڪشن کي هڪڙا پر ڏين ٿيون، شاعريء کي به اهي پر ڏين ٿيون، وجودي وارتائون جيڪي آهن ۽ آئون سمجهان ٿو ته شاعر يا ڪو به تخليقڪار. مون پريشان، ريگ بر سر، چشم تر بيٺا رها. مون پريشان، ريگ بر سر، چشم تر بيٺا رها. رات ڀر اپني جنون ڪي راک پر بيٺا رها. رات ڀر اپني جنون ڪي راک پر بيٺا رها. اپني حصي ڪي زمين پر مين بنا مزدور اور. اپني حصي ڪي زمين پر مين بنا مزدور اور. ايڪ وڏيرا ميري چمڙي اوڙ ڪر بيٺا رها. ايڪ وڏيرا ميري چمڙي اوڙ ڪر بيٺا رها. اور اب چمن رنگين ڪرني ڪو لهو درڪار هي. لهو درڪار هي. ڪون سر حاضر ڪري گا مين اگر بيٺا رها. ڪون سر حاضر ڪري گا مين اگر بيٺا رها. اور ايڪ اس مين ايڪ رومانٽڪ شعر هي ڪه دو قدم ڪا فاصله ڀي طئي نه هو پايا گيا. دو قدم ڪا فاصله ڀي طئي نه هو پايا گيا. وو ادھر بيٺي رهي اور مين ادھر. يه ايڪ سچ ٿا جو مين ڪڀي ڪهه سڪا نهين ٿا. جهان پي تم ٿي وهان ڪوئي دوسرا نهين ٿا. اور مين جس طلب ڪي حصار ۾ ٿا هوس نهين ٿي. جس طلب ڪي حصار ۾ ٿا هوس نهين ٿي. جو داغ دامن پي آ لگا بدنما نهين ٿا. واه واه ڪيا شعر هي. داغ دامن پي آ لگا آنکين نهين ملتي ڪڀي چهرا نهين ملتا. ڪڀي چهرا ايڪ شخص ڪهين اس ڪي بدل ڪا نهين ملتا. قسطون ۾ بٽا هي تجهي ڪيا خاڪ ملي گا. يه شخص ڪسي ڪو ڪڀي سهارا نهين ملتا. جاني تجهي دينا ڀي ضروري ٿا وگرنه. جاني تجهي دينا ڀي ضروري ٿا وگرنه مين هاٿ اٺاتا تو مجهي ڪيا نهين ملتا. شاعري کان پوء گڏجاڻي کي وائنڊ اپ ڪيون ٿا. آيل سڀني دوستن جي دل جي گهراين سان مهرباني ۽ ڪنهن وري ايندڙ گڏجاڻي تائين.